عدالت دے نو پا دے بانے تاسو زان پوہ کر ٹول چی کمیو ابلش پا مگ دے اطلاع ہوشوا ویر ڈاگر پراجک تراش ہے مگ دے ڈاگر پراجک تلڑو ٹول کسان منگل تکی اولادو پا دقا وقتی بیا پر اس دے کی یو آواز ہوشو وی جی تاسو چی کم دے نو دقا ہو کہدا تاسو پیسلہ زمانگا چی کم دے نو ہوشوالا تاسو زی سباب لاور تزو دا اسلام آباد تا بیا دوے مواز پا کی ہوشو وی جی پیسلہ ندشوے نیم کسان لڑا نیم کسان پاتی شو پا آگا نیمو کسانو کی چکم رالو بیا چکم نیم پاتی شو راگینا بیا جنگ دور شو راشی با بندو ما داگینا بیا جنگ دور شو آگا جنگ دور شو راشی با دی موڑا کنا داگینا چکم جنگ دور شو پای کی زمو کا کسان خوک شو زمو کا دلتے عمر گرے دے اللہ سے مات شیر تاسوی اوگو رہے وہ سم دلتش دے پاٹے کی دور دے توڑا پاٹی تو جائے گا خواب یا داگینا رستو منگتے ہوئے اسلام آباد تا بجو منگ پخبلے ہو اسلام آباد تا ردیز ہے مشران منگ سرو منگ چی موٹر ہوئے تا ہو خطو اکل منگ پا کشمیر آئے ہوئے پڑھوں بے بور شبان ادری دو نو منگ تا بھی آگی ہوئی چی بایدہ سکار دے چلک دا مورچا سخت رہتا سوار ہو گئے منگو تا اس سیدہ تاکہ پورے رجوہ تیرے بیادہ ماتا خلی کلو پہنے اولاد دی بیا چی کل منگا یہ ہوئی چی بایدہ سباب جو پخبلہ لکھا کی با بیلا بندو نو تاسو چی منگا دی اسلام آباد ترہ وستو نو دارا سر بیا اولی داٹو کی کوئی نو بیا را واپس خدا کا سمولا مرگری را لے منگ پاتی شو واحد بیا چا پاتی شو مدری سلور مرگری دری سلور مرگری ما سر پاتی شو منگا ہو جنگی دو منگ پاکی با گولو ہو لگی دو منگ دی اسلام آباد چی کم دینو دو مور چی ہوالی او دا گینا رستو منگ چی سوست دا سوکا منگل تا کہو کو نو زدہ خبر اکوما چی خبر با یوہ کوئی کچھلتا توڑ پا دے باٹا کی توڑی نو زمان مرگری خرابی کی دا غریب عوام خرابی گیا دا خانات بھی داد سامرہ ہو لی دیشی تا مبنی ہوتی آرہو خرابی گی غریب عوام پر خرابی گی